ساݙے در توں خالی رہ ونڄے، راہسی دل وچ ٻہوں ارمان، ساݙا وسدا جو وطن مدینہ ہے۔ وو ݙکھ خالی ولݨ دے کھا ویندن، وو شرفا کوں وچ جہان، ساݙا وسدا جو وطن مدینہ ہے۔ پڑھدا پیاں شاہ فرمایا، توں رو نہیں راہب، تیکوں ݙیسی رب اولاد۔ ایہے وسدے ویلے یاد رکھیں، اساں اجڑے بھیݨ بھرا دے۔ دیگر دا ویلا اے، مسجد نبوی دی ڳلی اے، ہک مسافر اے جیڑھا روندا وی ویندا اے تے آہدا وی ویندا اے، شام توں آیا ہاں، خالی ولیا وینداں۔ اے ویݨ اوں سݨیا اے جیڑھا کہیں کوں روندا ݙیکھ نہ سہندا ہا۔ 5 سال دا میرا مولا حسین ایندے قریب آئن، ݙیکھ کے فرمیندن، مسافر، ساݙے وطن توں کیوں روندا ویندا ایں؟ اے مسافر آہدا اے، شاہزادہ، پہلے توں تعارف کرا جو توں کون ایں؟ ہولے ہولے حسین فرمیندن، نبیاں دے سلطان دی دھی دا پتر آں، کربلا دا غریب آں، میکوں حسین آہدن۔ اے مسافر آہدا اے، شاہزادہ، نام میرا راہب اے، دور دے ملک دا وسدا ہاں، آیا تاں تہاݙے دربار اچ ایں واسطے ہم جو اولاد کوئی نہیں، پر خالی ولیا وینداں۔ حسین فرمیندن، ساݙے دربار توں خالی اے ہو نہیں سڳدا، میݙے نال ڄل، نبیاں دے سلطان دے دربار اچ میں حسین تیری سفارش کرینداں۔ راہب کوں نال لا کے حسین مولا نانے کول آئن، پاک رسول نے پتر کوں چایا ہے۔ حسین فرمیندن، نانا، ساݙے دربار چوں راہب خالی ولیا ویندا ہے۔ پاک رسول نے ٻچڑے دی پیشانی چمی ہے، رو کے فرمیندن، او میݙا تقدیراں دا مالک ٻچڑا، میں لوح محفوظ دا مطالعہ کیتا ہے، ایندی قسمت اچ اولاد کوئی نہیں۔ سید آہدا، نانا، جے مقدر اچ ہووے سا، ول مدینے کیوں آوے ہا؟ نانا دور دا سفر کر کے آیا ہے، نالے پچھو تاں سہی جو کتھوں دا وسدا ہے۔ مولا حسین دی ڳالھ سݨ کے پاک رسول دیاں اکھیاں وسیاں، سوہݨی ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی ہے۔ سائیں فرمیندن، راہب، میݙے حسین کوں ݙسا جو توں کتھوں دا وسدا ایں۔ پڑھدا پیاں ہتھ جوڑ کے راہب، ہے وا عرض کیتی وا، جے پچھدے وطن دا نام اے۔ میں شہر دمشق دا واسی ہاں، میݙے وطن کوں آہدن، وہ میݙے وطن کوں آہدن شام۔ پڑھدا پیاں سݨ شام دا ناں وچ مسجد دے، ہے وا مسجد دے وچ رڄ رنا غیور امام۔ آ پاک حسین دے سامݨے ڳیا بازار دا بلوا عام اے۔ جیڑھے ویلے شام دا نام آیا ہے، مظلوم نانے دی جھولی چھوڑی ہے۔ رو کے فرمیندن، واقف توحید دے، ہے وا روضہ دا، اے نبیاں دا سلطان۔ تساں ڄاݨدے ہو ایندے وطن تے ونڄݨا ہے، میݙیاں بھیݨیں سر عریان۔ سید آہدا جیڑھی شام وچ کل مہمان تھیسی وا، اڄ اے اوندا مہمان اے۔ ساݙے شہر وچوں جے خالی ولیا، راہسی محشر تئیں ارمان۔ تساں ڄاݨدے ہو جیڑھا سانگا ہے ایندے وطن دے نال بے وطناں دا۔ وہ ایندے گھر تاں شام چ تھیوݨا ہے۔ وہ میݙیاں بھیݨیں ونڄو مہمان، ساݙا وسدا جو وطن مدینہ ہے۔ ہر شام دا وسدا محشر تئیں رکھے یاد ساݙی لڄپالی کوں۔ وہ ایں ہک منگی اے کوں پتراں دی۔ وہ اڄ صف کر چھوڑوں دانے، ساݙا وسدا جو وطن مدینہ ہے۔ غربت وچ چوہے ٹھردا ودا، وہ مُل ست ٻچڑے زیادہ تاں نہیں۔ وہ میں بھیݨ دی پردہ داری توں، وہ دارین کراں قربان، ساݙا وسدا جو وطن مدینہ ہے۔ سید آہدا ہے، نانا، جے مکے توں آیا ہوویا تاں تہاݙا مہمان آ، جے نجف توں آیا ہوویا تاں بابے علی دا مہمان آ۔ جے کربلا توں آیا ہووے ہا تاں میݙا مہمان آ، نانا، اے تاں شام توں آیا ہے، اے اوندا مہمان ہے۔ جے شام دے ہر موڑ تے رو کے آکھݨا، ہک چادر ݙیوو، تہاݙے نبی دی دھی آں۔ وہ نانا، ہݨ کربلا دا غریب ڄاݨے، شام دا سوالی ڄاݨے، شام دی قیدݨ ڄاݨے۔